جی شرپمندیں چاروکاں، اے ساعت ءَ ما گرلز اسکول وارڈ ءَ اوشتاتگیں کہ وارڈ نمبر 30 ءِ کینڈیڈیٹ واجہ اکرم پیدا حسین مئے گوما ساڑی ایں کہ حق دو تحریک ءِ نیما چہ اوشتاتا۔ آئی ءَ جست کنیں کہ انی ساعت 4 بجے او آئی ءِ پوزیشن چونیں۔ اکرم، ترا ما وش اتک کنیں جان۔ مہربانی جان، شما نا وقت دات۔ اور انشاءاللہ مئے پوزیشن دننگتا برقرار برابر انشاءاللہ۔ اور دیما ما امید ایں کہ انشاءاللہ برتری مئے بی، کامیابی انشاءاللہ حاصل بی۔ انی ووٹانی ادا مردمانی مچی ءَ گندے، تئی ہیالا چنچو ووٹ تئی نیما کاسٹ بیگیں و چنچو ووٹ کہ ہستیں چار جماعتی اتحاد نیما کاسٹ بیگیں؟ اے دننگتا چو اندازہ نہ بی، بلے چو اگر من بگوشاں تقریباً منی اکثریت ایں۔ باز وش۔ باقی ایشیں کہ اگاں اے عملہ ادا نشتگاں مردمانی نیما جی، کسے نیما جی ترا چو شکایت چیزے کارے؟ شکایت، انتظامیہ شکایت جو ہستیں فیمیلانی، ایشانی سسٹم سسٹمیٹک نہ ایں۔ سسٹمیٹک نہ ایں۔ ہاں، ادا انتظامیہ سوبی بھی دو سئے رندہ تقریباً مئے پولنگ دارگ بیتا۔ اچھا۔ ہمیشانی ہستیں انتظام ترتیب و سسٹمیٹک طریقہ نہ بیگ وجہ سے تو ہستیں پولنگ دارگ بیتا۔ ما وتی کیمرہ مین ءَ گوشاں کمو آ سائیڈ ءَ پیش بداری تاکہ جنینانی چنچو مچی ایں، جنین سک باز و باز اوشتاتگاں، انگت تک ٹائم تقریباً 4:30 بیگیں اور 5 بجہ پولنگ ہلاس بی، مردمانی رشی باز ایں۔ اکرم گڑا ایشانی اگر ٹائم مطلب پورا مہ بی، باز مردم پش بہ کپی ووٹ دئیگا، تو پدا دیم ءَ شمئے چی بی؟ دیم ءَ ما پریزائیڈنگ آفیسر گونا ہبر حوال کتا، تو آئی مارا ہمے گو کہ ہرچی باؤنڈری ءِ تہا پتری تو آ ووٹ کاسٹ کت کاں، چاہے 5 بج بہ بی، یعنی 5 بج بعد ہرچی ووٹ گراؤنڈ ءَ چہ ڈن بی، یعنی گیٹ ءَ چہ ڈن آیانی انٹری نہ بی۔ اچھا، دھاندلی نیما تو فل سیٹسفائی کتے، چوشیں چیز بیگا نہیں؟ بیتا، مدنگا گتا دو کیس ہی۔ دو کیس تو رنگ گتا۔ ہاں۔ چو معلوم نہ بی کہ کئی گا۔ اچھا، ہاں۔ ہمیں زانگ نہ زانگ نہ بارے منگا نہ انت، نہ شناختی کارڈ دگہ بیتگا اور ووٹ کاسٹ کنگا دگہ اتکگ۔ ہاں، بس ٹھیک ہے۔ ایش ات اکرم پیدا حسین، مئے گوما ہمراہداری کنت، منا، منی ٹیم ءِ ہمراہ اجازت بدتا۔ اللہ ءِ باہوٹ۔